کوچه های قراقلپاقستان به خون آلوده شد. هنگام پراکنده کردن تظاهرات ده نفر کشته و صدها کسی دیگر زخمی شده است. باغداران تاجیک از حاصل فراوان گفتند خریداران از نرخ گران شکایت کردند. چرا نرخ میوه و سبزیجات در تاجیکستان پایین نمی رود؟ برای مردم کمقل به حد قیمت است. که پولدارش ده هیچ نیست، میگن هیچ نیست، نه که برای مردم کمقل قیمت است. ده نفر در دوشنبه در مسابقه با عصا بغل و عرابه معیوبی اشتراک کردند. بعد تظاهرات آلوده به خشونت، پارلمان ازبکستان قرار کرد که مقام مختار جمهوری قراقلپاقستان در طرح کنستیتوسیا حفظ شود. پیشنهاد برداشتن مقام مختار قراقلپاقستان اعتراض عمومی را به بار آورد. هنگام پراکنده کردن اعتراض 18 نفر کشته شده و صدها تن دیگر زخمی شدند. کیومر سیاتا تفصیلات بیشتر دارد. در قراقلپاقستان، یک جمهوری مختار در حدود ازبکستان، هزارها کس به ضد تغییر و علاوه ها به کنستیتوسیا برآمدند. ساکنان از اصلاح‌های وابسته به قراقلپاقستان در قانون اساسی ازبکستان ناراضی‌اند. در طرح نو مستقلی قراقلپاقستان را برداشتند. حکومت تظاهرات را غیر قانونی دانست و اعتراضگران را به کوشش غصب اداره‌های دولتی متهم کرد. مقامات انتظامی اعتراض را با زور پخش کردند. دادستانی کلی ازبکستان میگوید در نتیجه بی‌ترتیبی‌ها در شهر نقوس جمهوری مختار قراقلپاقستان 18 کس به هلاکت رسیده، 243 کس از جمله بیش از 30 کارمند مقامات حفظ حقوق زخمی شدند. مقامات زیاده از 500 کس را دستگیر کردند. خبرنگار و فعال مدنی دولتمراد تاجی مرادوف نیز بازداشت شده است. او قبلا مردم را به تظاهرات دعوت می‌کرد. فعلا در قراقلپاقستان وضع فوق‌العاده جاری شده است و تا روز 2 اوگوست امسال ادامه خواهد کرد. در منطقه دسترسی به اینترنت و تلفن محدود است. در پی اعتراضها پارلمان ازبکستان تصمیم گرفته است که مقام مختار یا مستقلی جمهوری قراقلپاقستان در طرح نوی کنستیتوسیای این کشور حفظ کرده شود. جمهوری مختار قراقلپاقستان 40% قلمرو ازبکستان را تشکیل می‌دهد و اهالیش تقریباً 2 میلیون نفر است. برخی از فعالان جامعه شهروندی تاجیکستان از شیوه نوی فشار نهادهای قدرتی شکایت دارند. به گفته فعالان، مقامات تلفن و کامپیوترهای آنها را مصادره کردند و معلوم نیست که کی برمیگردانند. مقامات در این زمینه هیچ شرحی نمیدهند. حقوقشناسان میگویند در کامپیوتر و تلفن‌های موبیلی معلومات‌های شخصی جای داده می شود و گرفتن آن تنها با قرار دادگاه ممکن است. همکارم میرزانبی خالقزاد موضوع را پیگیری نمود و در استودیو همراه ماست. میرزانبی لطفاً بگویید که تلفنی چند نفر رو گرفتند؟ ببینید مومین، طبق اطلاع دریافتی ما تا این دم مقامات تلفن موبیلی 3 نفر از فعالان بدخشانی را گرفتند. در سالهای اخیر چنین تجربه در تاجیکستان نو است. تا این وقت اساساً تلفن و کامپیوتر نفرانی از سوی مقامات گرفته میشد که بازداشت شدند. ولی علیه این 3 نفر از فعالانی که تلفن و کامپیوترشون گرفته شد پرونده جنایتی آغاز نشده است و آنها در آزادی هستند. خود این نفران به خاطر سخت‌تر نشدن مشکلشون نمیخوان نام و نسبشون آشکار شود و آشکارا صحبت کنند. مقامات هم خاموش است. بله. آیا معلوم است که مقامات چرا تلفن‌های نفران رو گرفتند؟ دلیل چی است؟ چیزی به اونها گفتند یا نه؟ مقامات تا حال رسما در این باره چیزی نمیگویند، ولی همسابتان ما میگویند تلفن‌های آنها بعد بازپرسی عاید به حادثه‌های خارق الروشن که ماه گذشته رخ داد از سوی مقامات گرفته شده است. یکی از این نفران گفت سند ترتیب داده تلفن او را گرفتند، ولی مقامات به این نفران نگفتند که کی تلفن‌هایشان را برمیگردانند. این است وضعیت. میرزانبی، چرا گرفتن تلفن‌های فعالان در جامعه نگرانی ها را به میان آورده است؟ واقعا مومین، ببینید فعالان جامعه شهروندی را گرفتن تلفن‌هایشون بیشتر نگران کرده است، چون به گفته فعالان مقامات میتوانند از داخل تلفن همه معلومات را گرفته بعداً علیه خودشون استفاده برند.
برای نمونه مقامات وقتی تلفنی بلاگر خوشام گلام را گرفتند به خاطر یک مکاتبه علیهش با ماده 307 کدکس جنایی پرونده باز کردند. یعنی تا این دم اگر به خاطر لایک ماندن در شبکه‌های اجتماعی مقامات نسبت یگان نفر پرونده باز میکردند، حالا برای مکاتبه میتوانند شخص را به جوابگیری کشند. حقوق شناسان در این باره چی میگویند؟ اونها چی نظر دارند در رابطه با این؟ برخی از حقوق شناسان میگن در شرایط امروز تلفن موبیلی نه تنها واسطه تماس بلکه یک مخزنی است که همه معلومات شخصی، خصوصی و کاری میتواند در آن جای داشته باشد. مثلا شهرت قدرت وکیل پیشین دفاع در تاجیکستان برای رادیو آزادی میگوید گرفتن تلفن شخصی که علیهش پرونده باز نشده است غیر قانونی است. قدرت میگه تلفن مالکیت شخصی هر شهروند حساب می شود و شخص می تواند در تلفن معلوماتی داشته باشد که قانونگذاری حمایت آن را کفالت میدهد. مثلا به گفته این حقوقشناس تاجیک، شهروندان به واسطه تلفن عملیات بانکی انجام میدهند و می تواند در تلفنشون سری بانکی باشد یا اینکه شهروندان در تلفن‌های خود معلومات درباره سلامتیشون را نگاه می‌دارند و قانونگذاری آن را حمایت می‌نماید. تشکر میرزا نبی. شکایت ها از فشار به جامعه شهروندی بعد ماه می زیاد شد. تاکنون مقامات از جمله تلفن های خبرنگاران رادیو آزادی را هم گرفتند. در نیمه ماه ایون خبرنگاران دلیری امام علی و عبدالله غربتی به حبس گرفته شدند. سازمان های حامی حقوق بارها از مقامات خواستند فشار به جامعه شهروندی را بس کنند. شورای علمای مرکز اسلامی روز شنبه 9 ایول را روز تجلیل عید قربان اعلام کرد. سید مکرم عبدالقادرزاده رئیس شورای علما در بیانیه روز 4 ایول گفت این سنه را موافق دلیل‌های علمی و بر اساس خلاصه پژوهشگاهی استروفیزیک تعیین کردند. بر اساس قرار شورای علما نماز عید باید ساعت 6 صبح خوانده شود. از امام خطیبان خواسته شده است در موعظه‌هایشان درباره آرامی و مدد به یتیمان و پیران صحبت کنند. عید قربان یکی از دو عید مسلمانی سالها باز در تاجیکستان استراحت اعلان شده است. برنامه رو با خبری از خرسندی دهقانان تاجیک و شکایت خریداران ادامه می‌دهیم. باغداران تاجیک از حاصل امساله باغ‌هایشان راضی‌اند و میگویند برایشان سال فراوانی آمد. خریداران شکایت دارند که با وجود فراوانی حاصل نرخ میوه و سبزیجات پایان نرفت. شهلای عبدالله و علیشیر ظریفی با کشاورزان و خریداران صحبت کردند. بازار دهقانی شهر دوشنبه محصولات میوگی فراوان است، مثل بازارهای دیگری پایتخت. با گفته نمایندگان بازار، نرخ‌ها برای ساکنان دسترسند. ما تمام شرایط‌ها مهیا کردیم که تا اینکه به واسطه استحصال کننده به استعمال کننده رسانده تواند، میانه رو عموماً به ما به حساب گرفته نمی‌شود. سالهای پیش باشد اگر از راه‌ها، از درآمدگاه بازار، از دهقان‌ها خریداری کرد این میان رو بالاش به نرخ مونده در بازار می‌فروختند که این چیز پره در بازار دهقان از بین رفته است. شب دست دهقان است. با قول تاجران گاهی تا به دست آنها رسیدن محصولات از چند دست دیگر نیز می‌گذرد. هر یک بالای آن نرخ می‌گذارد. برخی سوداگران دیگر میگویند از صبح بر وقت محصولات را از دست خود دهقان میگیرند و نرخش چندان گران نیست. انجیر مثلا آلوچه همین آدمی دهقان خودش ایستاریو از دهقانا میگیره. بالاش تا چند سو میمونه؟ تقریبا 6 سو میگیره تا یگان تا زدگی میبرورن تا از خود بازارش تا سلفان استوسنش همون 7 سومون ما میغلطن. ما 12 میگیم خیلی با هست شخصایی که خیلی ارزان کنید تا میگن تا 10 تا 9 میتیم. این شفتالوی کلچه شفتالو است ای 10 سوم تا 6 سوم نرخ داره. من شفتالی چک است 8 سوم واشم 5 سوم نرخ هم دارد. تاجران و نمایندگان بازار میگویند این موسم نرخ میوه و سبزیجات نسبت به سالهای پیش ارزان است ولی ساکنان باور ندارند. قیمت های تربوز خربوزه قیمت های باور کس کمغال زورش نمیرسن. بویا میگیرن کمغالا نگاه میکنن. خدا را شکر پامیدور فرومد، بودرینگ فرومد. سبب همی که کنترل نیست. قیمت برای مردم کمغال به حد قیمت.
که پولدارش ده هیچی نیست میگن هیچی نیست نه که برای مردم کمغل قیمت های. باغدорон тасдиқ мекунанд ки имсол ҳосил хуб шудааст, вале аз дасти онҳо то ба бозор нархи маҳсулоташон тағйири зиёд мекунад. Бинобар ин бо вуҷуди беҳтар шудани ҳосил нархҳо поин нарафтаанд. سیلیور گپ روش گرم میزنه سیلیور ما چیندیم رفتیم یاسمی یکون شاد داریم یا سامون یک سیلیور دادیم انا پگاش رفتیم 40 درهمی گرفتن انا که ایما گرفتم یاسمی ایما گرفتم ایو خشون 300 400 فروخته است هاي دقیقاً قیمت میبریم میتین پیش در نمیونه چک شغام میتیه چک درآمدن участкааш мия инш мия. вазорати кишоварзии тоҷикистон моҳи июли соли гузашта хабар дода буд ки наздик ба 100 000 тонна мева ҷамъоварӣ намуданд. дар ин ниҳод гуфтанд ин мавсим ҳосили мева нисбат ба як соли пеш хуб шудааст ва то ҳол омори ҷамъоварии он ниҳоӣ нашудааст. мақомоти тоҷикистон мегӯянд як гӯшаи хатарноку осебпазири роҳи душанбе-бадахшонро бо сохтани нақд бехатар мекунанд. қитъаи роҳ дар ноҳияи Дарвоз ҷойгир аст ва ҳар сол зери об мемонаду рафтуомад имконнопазир мешавад. қарор аст нақд то охири имсол мавриди баҳрабардорӣ қарор бигирад. ҳамкорам маҳмудҷон раҳматзода ба Дарвоз сафар кард ва ин гузоришро фиристод. ин нақд дар деҳаи ширговади ноҳияи Дарвоз сохта шудааст. аввалин нақд дар Бадахшон ба ҳисоб меравад. дарозии он 356 метрро ташкил дода минтақаро ба маркази Тоҷикистон мепайвандад. сохтмони нақд 4 соли пеш ба нақша гирифта шуда буд. ҳамин туннели нақли ширговат моҳи марти 2021 сар шид корҳои сохтмонишро сар кардем. ҳайна дар арафаи анҷомёбӣ рӯзҳои 8 ва 9 июли соли 2017 борони зиёд ва сел дар ҳудуди рӯстоҳои Хоста ва Ширговади ноҳияи Дарвоз тақрибан 1 километр роҳи Душанбе-Хороғро баст. сокинон як муддат бо пайраҳаҳои хавфноки кӯҳӣ рафтуомад мекарданд. мақомот баъди ин тасмим гирифтанд ки дар ин роҳ нақд бунёд кунанд. роҳи мошингард аз тариқи Ширговат дар соли 1961 бунёд шудааст. аз ин ҷо то маркази Дарвоз 23 километр роҳ аст. ҳар тобистон ва дар фасли гармо маҷрои дарёи Панҷбаланд ва рафту омад дар ин қитъа мушкил мешавад. сокинони Дарвоз мегӯянд ки бо истифода додани нақд мушкили 60-солаи онҳо ҳал хоҳад шуд. маҳмудҷон раҳматзода, озодӣ, ноҳияи Дарвоз. барномаро бо гузориши аз як мусобиқаи ғайримаъмулӣ идома медиҳем. даҳҳо нафаре ки даст ё пои дуруст надоранд дар мусобиқаи дар Душанбе иштирок карданд. онҳое ки мусобиқаро ташкил карданд гуфтанд ширкати афроди имконияташон маҳдуд дар ин мусобиқа далели қавӣ будани рӯҳи онҳост. ҳамкорам Саримнози Рӯҳулло ва Нигораи Фазлиддин ин мусобиқаро тамошо карданд ва аз он ҷо гузориш фиристоданд. дилрабо дар мусобиқаи варзишии армреслинг ё дастхобонӣ дар миёни духтарон пирӯз шуд. мусобиқае ки байни варзишгарони дорои имконияташон маҳдуд баргузор гашт. то ба мақоми аввал расидан дилрабо 3 рақибашро шикаст додааст. мо мехоҳем ки ҳамаи ҷавонон ҳамаи хоҳ одамои солим бошад хоҳ имконияташон маҳдуд ба варзиш машғул шаванд. рӯзи майюбонро дар Душанбе бо баргузории мусобиқаҳои варзишии мухталиф ҷашн гирифтанд. иштирокчиён дар мусобиқаҳои баскетбол ва тенниси рӯи мизӣ рақобат карданд. мусобиқаҳо ҳамеша бо бозиҳои дӯстона маҳдуд мешаванд. на ин ки фақат дӯстона байни ҳамдигар балки бо дигар дасто дастаи хуҷанд дастаи қурғонтепа ва ёам масалан рушд кунанд қатъи вайҳо мо бозӣ кунем. мисол ҳар сол 3 маротиба 4 маротиба агар ин хел шавад беҳад хуб мешид. мо байни худамон 2-3 бор бозӣ кардан ё 1 бор бозӣ кардан ин ва фикри ман ягон маъное надорад. ғайрат тухтасунов мураббии баскетбол бо аробачаи майюбӣ ҳам аз мушкилиҳои варзишгарони майюб гила мекунад. ба қавли вай ин намуди варзиш дар Осиёи марказӣ фақат дар Тоҷикистон вуҷуд дорад. вале ахбори озодиро инҷо ба поён мерасонем. сипос ки то ин лаҳза бо мо будед. хабарҳои бештарро аз сомонаи озодӣ, шабакаҳои озодӣ видео дар ютуб, дар саҳифаҳои фейсбуки мо, инстаграму адноклассники ва твиттер пайдо кунед. худо нигаҳдор.